کیا کتگ چکوانے مستراں وتی جواب لوٹگاں مروچ شراج دفتراں وتی جواب لوٹگاں مروچ منا چھو دائما گمانی ڈنگراں کھیا کتگ منا ماں ظلم و جبر ہاس و ہنگراں کھیا کتگ منا کی تلوساں مدام پوش دلین دمانیا منا کے نو کی نوبتاں ہم نشتگاں گدانیا منا کے رسترانی دیما بزگاں پنانیا منا کے دائما تچاں پا منزل نشانیا منا جتا چجہد قیمتی گراں کھیا کتگ منا من ظلم و جبر ہاس و ہنگراں کھیا کتگ یا سو آپ قصین یا سو آپ دیست من منا پا برہ منا مڈی پا مسلمہ مسیت من منی کی دست چست بنتا جنز کارن زیت من پنام و ننگ ہاترا چھو ہنگراں کھیا کتگ منا من ظلم و جبر ہاس و ہنگراں کھیا کتگ نزانتاں کی چھنت روچ گمانی ترندی ہاس بیت نزانتاں کی چھنت شب ای سہر الاس بیت کدی گزیتی واد پاس منی کے جوش پاد کیت گڑا حبر وطاس بیت دلا کے ہاس روک بیت سنگراں کھیا کتگ منا من ظلم و جبر آس و ہنگراں کھیا کتگ